Assalamu alaikum wa rahmatullah. I'm very proud to be amongst my colleagues, especially in the presence of أستاذي الأستاذ أحمد الغليط اللي كان لي أيادي بيضاء على كل منا في ال learning curve بتاعه في ال interventional cardiology, especially me. He endorsed me before even I was affiliated لل EP course أو EP pathway before revisiting again the interventional course. احنا النهاردة أنا مضطر إن أنتوا تستحملوا لي لمدة two sessions ورا بعض. أرجو إن أنا أكون ضيف خفيف عليكم. ابتداء طبعا I'd like to thank شركة سيرفي. On behalf of them, I'm going to introduce another aspect of treating نفس الكاتيجوري of patient اللي addressed بالكورس اللي احنا بنتكلم عليه coronary artery disease patients. بس with another angle. الأول الأنجل non-invasive, in non-mechanical, in non-hemodynamic. لأن حتى الميديكال معظم الميديكال اسبيكت بتاع addressing treatment of coronary artery disease always addresses how to redilate and open and widen the coronary arteries. احنا هناخد القصه من انجل تاني ابتداء من الديزيز نفسه انتهاء بالابروتش الديفرنت that we are going to offer to our patient through drug of choice اللي احنا هنتكلم عليه النهارده. Burden of the disease كالعادة. Why are we here discussing all this, either the interventional course or the medical treatment, is because ischemic heart disease in developing and developed countries is still the number one cause of death, still the number one cause of disability, which is why this is a very hot and important issue. The traditional view زي ما احنا قلنا of coronary artery disease is it's a mechanical obstruction of the coronary arteries with whatever means we need to reopen, redilate the artery, and obstruction removal is the key of the treatment. This was always our traditional view. احنا عندنا multiple conceptual changes من ال European Society of Cardiology guidelines الخاصة بالtreatment of our chronic coronary artery disease patient, beginning with the nomenclature itself اللي هو revisited the title. مبقاش اسمها chronic stable angina, which is addressing the symptom, it's addressing the syndrome or the condition altogether, by chronic coronary syndrome, because it addresses multiple origins and multiple approaches to treatment, which was highly addressed in these guidelines. زي ما انتم شايفين احنا عندنا يعتبر ثلاثه aspects was addressed في التكست نفسه. نمره واحد الاستينوزيز زي ما بنتكلم mild to moderate angiographic severity, disorders affecting the microcirculatory domain was addressed as one of the causes and etiologies of this condition. With dynamic stenosis, زي الناس اللي عندهم intramyocardial bridge or coronary spasm, all are etiologies of the presentation of this multifactorial disease or syndrome. The clinical scenarios can a standard approach وكان pathway الزامي بيمشي فيه الناس كله. عندنا first line treatment, a first step, including one of the first line treatment. Second step, combination of the first two line drug, calcium channel blockers and beta blockers. With third step is to add a second line drug. That pathway اكتشفنا انه مش mandatory. احنا عندنا كذا عيان وكذا category من العيانين اللي بيجي لهم انجينا بسبب coronary artery disease, عيانين hypotensive, عيانين already الهارت ريت بتاعهم intrinsically controlled او على البراديكارديك سايد فمش هياخدوا البيتا بلوكر, عيانين in heart failure. العيانين دول needs special attention ومش شرط يمشوا في البروتوكول الالزامي وفي الباثوي الالزامي دوت زي ما احنا شايفين. فاحنا كبدايه احنا ما زلنا ملزمين ان كلاس 1 indication ان احنا نبتدي واحد من الجروبس اوف ذا دراجز deemed as being first line treatment, سواء بيتا بلوكرز او كالسيوم شانل بلوكرز, والمفروض ان البرايورتي ان احنا نميكس بتوين ذم ان ذا سكند ستيب في الاوفرول بوبيليشن اللي ما عندهمش specific indication or specific pathway. بس ما زال ان احنا مطالبين ان احنا individualize treatment لان العينين اللي احنا categories اللي قلناها الهارت فيلير والهايبوتنسيف والبراديكارديك patients are not a minority among those patients. وهن address in a moment احنا بنتعامل مع العينين دول ازاي. وزي ما انتم شايفين من الهايلايتد ستيتمنت ديت, the proposed stepwise approach must be adapted to each patient characteristic and preferences. زي ما انتم شايفين وطبعا السايد افكت بروفايل بتاع الادويه, لان احنا بنتكلم على almost drug مش بس suitable for any hemodynamic profile of the patient, it almost has a placebo like side effect profile. Combination of beta blocker or calcium channel blocker with the second line may be considered as first step. بمعنى ان احنا ممكن نقفز وما نستنفذش الباسواي ده ومن البدايه واحنا عندنا ايفيدنس على الترايميتازيدين ام ار او الفاستيرال ام ار اللي احنا بنتكلم عليه النهارده ابتداء من الداتا اللي هنعرضها. بس احنا هنبتدي من حيث يجب ان ننتهي, ان احنا اوريدي كل الداتا اللي احنا هنقولها ديت accumulatively ended up in a drug اللي كان في الجايد لاينز اللي فاتت كان كلاس 2 بي
but class 2A, and it's very strongly recommended and should be given to the patient with recurrent angina at first line treatment. أو اللي ممكن يبقى ليهم يعني requirements معينة زي العنين already intrinsically زي ما قلنا الهارت ريت بتاعهم slow أو hypotensive. ده المنظر العام البيتا بلوكر كالسيوم شانل بلوكر واحنا among others التراميتازيدين was not alone in its upgrade. احنا عندنا multiple drugs deemed او addressed as second line drugs. Ahead of them is التراميتازيدين زي ما احنا شايفين. وال statement زي ما انتم شايفين newly diagnosed patient should be seen at least 4 times within 1 year. هو حكاية الفولو اب ده مهم لسبب ده التايمنج اللي انت هتعمل فيه اب تايتريشن علشان تعدي الستيب وايز ابروتش دوت. انت هتبتدي بدراج وهتري ايفالويت هتري ايفالويت امتى. ده المفروض المينيمال ريكويرمنتس بتاعت الفولو اب. بس كده كده انت لما بتكتب دراج تريتمنت العيان بتاعك انت ما بتستناش طبعا التايم فريم دوت. احنا عندنا زي ما شايفين الستيتمنت الاخرانيه تايملي ريفيو اوف ذا بيشنت ريسبونس تو ميديكال تريتمنت وذين 2 تو 4 ويكس افتر دراج انيشيشن. سواء انت بتعمل بتدي دراج جديد او اب تايتريت ا دوز اوف ا دراج ذات يو اوريدي انتروديوست عشان استعدادا ان انت يا اما تغير الدراج يا اما تشيفت تو انذر ستيب شود بي ان ذيس تايم فريم. فذيس از ا براكتيكال بوينت بالنسبة لنا جميعا عشان نعرف امتى نأفيرم او نكونفيرم ذا بيشنت از ريسبونسيف او مش ريسبونسيف وهيحتاج اب تايتريشن اور تشينج ان هيز تريتمنت ريجيمن. نيجي للسؤال بتاعنا دو اول كومباينيشنز اوف انتي انجينز هاف ان اديتيف بنفيت تو ذا بيشنت. يعني احنا كلنا زي ما بنتكلم كده الهايبرتنسيف دراج بتقلل بلاد بريشر وابتدينا نسال السؤال المعتاد بيوند بلاد بريشر كنترول الانتي دايابيتكس بتاعتنا بتكنترول بلاد شوجر بيوند بلاد شوجر كنترول. فاحنا هل احنا عندنا اديتيف بنفيت بيوند ان احنا بنقلل الانجينا اتاكس وذ ذا دراجز ذات يو ار ادريسنج توداي اللي هو الترايميتازيدين؟ مبدئيا طبعا زي ما قلنا جولد ستاندرد والسبورتيف الريجولر تراديشنال فيو ذات وي ار تريتنج اور بيشنت وذ انجينا اللي هي هيمودايناميك ايجنتس. ذير از نو سنجل ستدي ادريسنج ذات ذير از ماركت سوبيريورتي او اوفرويلمينج سوبيريورتي اوف كومبايننج هيمودايناميك ايجنتس ان تريتمنت اوف انجينا. بتحط بيتا بلوكر على كالسيوم شانل بلوكر على نيتريت هو احنا ده يعتبر كونسنسس ده يعتبر يعني اربيتري كده ابروتش لينا للبيشنتس بتوعنا بس مش مبني على ترايلز قوي. مفيش حاجه سيجنيفيكانت او ترجح اوفرويلمنجلي ان ده الابروتش الصح او ان احنا واحنا بنجمع الادويه ديت وبنراكمها على البيشنت ان ده هيترجم قطعا لبيتر انجينا كنترول زي ما انتم شايفين. الميكانيزم اوف اكشن اوف ترايميتازيدين از ا يونيك ميكانيزم اوف اكشن انلايك الميكانيزم المعتاد الهيمودايناميكلي اكتف انترفنشنز او دراج انكلودنج بي سي اي بالمناسبه اللي هو الانترفنشن اللي احنا بنعمله ان احنا بنعالج الميكانيكال بروبلم او بنصحح الاوكلوجن. احنا عندنا بروفايدنج او بريزرفنج ذا كاردياك سيل ديورنج اسكيميا اللي بيترجم في الاخر ان الانجينا بتروح ومش بس الانجينا بتروح ليه برضه الكارديو بروتكتيف افكت زي ما هنشوف هو الميكانيزم اوف اكشن او دراج ايذر باي انرجي بريزرفيشن او اللي هو بيحافظ على الهيموستاسيس انسايد ذا سيل ريجارنج الكترولايت بالانس لان الانجرد او الاسكيميك مايكارديال سيل بيحصل فيها كالسيوم انفلوكس وبوتاسيوم انفلوكس وده بيساعد على المايكارديال انجري والمايكارديال ميتوكوندريال لوس والسيل لوس وكذلك البريزرفيشن اوف انرجي عن طريق ان هو بيري شيفت الاسكيميك انسلت لما بتحصل والشيفت اللي بيحصل ناحيه الفاتي فات الفري فاتي اسيد اوكسيديشن بيرجع النورمال بالانس تاني ناحيه الجلوكوز ميتابوليزم وتش more energy efficient وبيزود بنسبة 33% الـ ATP أو الـ energy source of the myocardial cell إن هو يريبوزيشن تاني أو يريبالانس تاني الـ original pathway of energy expenditure in the myocardium. النقطة الأخيرة is there evidence that action of on cardiac cell level is beneficial. إيه cardiac cell؟ يعني أنا أديت دواء هيحسن الـ cardiac cell ده هتقيسها إزاي دي؟ How are you going to measure it? يعني انت لما بتدي فازو دايليتور ممكن ده يترجم انت عارف ان انت بتقلل افتر لود بتقلل مايكارديال ورك measurable by blood pressure بتدي بيتا بلوكر measurable by heart rate. How are you going to measure this? يعني this is non-measurable. انت والحكايه دي مش حكايه ان احنا we do not trust in non-measurable stuff. احنا we trust in a lot of things that doesn't have surrogate endpoints بس still it adds confidence to us as physicians as well. لان في ناس كتيره برضه minded بالهيمودايناميك ابروتش اللي ليه surrogate endpoints وبناء عليه ما بيستخدموش الدراج. فعلى الاقل ده الدراج ده اثبت انه من خلال اي سيرجت انت بوينت انتوا ممكن يبقى ليه فعلا بينفيشال افكت بيوند الكلام النظري اللي على مستوى الخليه اللي محتاج ميكروسكوب. احنا عندنا الترايل ديت في تقليل نسبه البيري بروسيجر المايكارديال انجريز في العينين اللي عاملين الكتيف نون كومبليكيتد انترفنشنز وريسيفد ترايميتازيدين از اوبوز تو بلاسيبو كان ات 18 اورز بوست بروسيجرلي في ديكريز 67%
في التروبونين ليفل as opposed to those not receiving trimetazidine and receiving placebo. يعني معناه ان احنا عندنا a surrogate clear endpoint with significant value in favor of this drug in preserving the myocardial cell. وعشان كده التولز او الباثويز اللي احنا بنتكلم عليها to preserve the myocardium periprocedurally, so strategies to prevent distal embolization او strategies علشان تعمل cardio protection, can one of them approved the trimetazidine. الكلينيكال سيناريوز البرزنتيشن والبروفايلز اللي في الكرونيك كورونري سيندروم في الجايد لاين الجديده, ناس تعافت من الاكيو كورونري سيندروم وستيبل سواء بيوند 1 يير او لس ذان 1 يير, ناس لسه سسبكتد, ناس هارت فيلير وسسبكتد ان هم ديو تو كورونري ارت ديزيز, ناس عملوا انترفنشن وستيبل بعد الانترفنشن, في مالتيبل كاتيجوريز ادريست او مالتيبل كلينيكال سيناريو, وده هيتطلب ان العيانين دول هيحتاجوا ريكوايرمنتس مختلفه وابروتشز مختلفه. With whatever background or profile بتاع الانجينا patient بتاعنا, سواء الجنرال pool زي ما احنا شايفين على الشمال, او كانوا diabetic او undergoing angiography او عندهم left ventricular dysfunction او كانوا diabetic او post MI patient الكاتيجوري اللي stable post MI, كل دي number of trials اللي proved benefit of vasterel او trimetazidine in cardiac preservation and in providing angina relief in all these categories of patients. فاحنا عندنا regardless ال profile بتاعك الدنيا سيف, انت بتدي دواء ولا بينزل الضغط ولا بيقلل الهارت ريت ولا بيأثر على الهيمودينامكس, وذ اولموست زي ما قلنا بلاسيبو لايك سايد افكت بروفايل. القصه ديت كانت بروفد في التشويس 2 ستادي, which is a Russian study addressed 900 angina patients, كانوا بياخدوا كل حاجه, all standard treatment سواء ديزيز موديفاينج تريتمنت دابتو ستاتنز او سواء الهيمودينامك دراجز اللي بتأفكت الانجينا, في الاخر هيتاخد on top of them trimetazidine. Challenge كبير طبعا, لان العينين دول غالبا مستفيدين بكل دوت, والاديتيف فاليو بتاع any other agent ممكن يبقى questionable. Whatever الايجنت اللي كان متاخد والبروفايل بتاع العيان, سواء كان بياخد بيتا بلوكرز بس زي ما شايفين على الشمال, او كالسيوم شانل بلوكر, او كومباينيشن ايفن تريبل كومباينيشن كالسيوم شانل بلوكر نايتريت بيتا بلوكر, كان مش بس ان في ادد فاليو ان ماركت ريدكشن اوف انجينال اتاكس وذ ادينج ترايميتازيدين, لا ومش هنقول بس ان الافكت كان سستيند, لا ده كان انكريزد وذ تايم. يعني احنا لما وصلنا في الاخر بعد 12 شهر احنا ما زلنا الدواء عمال يقلل في الانسيدنس اوف انجينال اتاكس ريجاردلس اوف ذا تريتمنت ذات ذا بيشنت از ريسيفينج. We'll extend it another branch ان احنا البيتا بلوكر اللي هو جولد ستاندرد. فاحنا another post hoc analysis من الترايل ديت اتعملت على مستوى بس الانتر اكشن ما بين الترايميتازيدين والبيزوبرولول as a representative of بيتا بلوكر اللي هو جولد ستاندرد, والبيزوبرولول هنا with multiple doses, سواء الاوفرول population او الناس اللي كانوا بياخدوا 2.5 ملي جرام بس او 5 ملي جرام او 10 ملي جرام اللي هو الماكسيمال دوز المفروض ان احنا لما نحط حاجه عليها ممكن الاديتيف فاليو تبقى مينيمال, ومع ذلك it was reproducible that all patients in all categories يعني reproduce the same result of the reduction of anginal attacks. ال addition as a direct second line treatment before or prior nitrates or in comparison to nitrates حسنت لنا طبعا ال distance at which او exercise capacity as with at which the angina happens by 5 times with double reduction of anginal attack in comparison to regularly taking nitrates اللي احنا عاده معظمنا بيستخدمها as a second line. And في الكونكلوجن العام اللي احنا بنقدم trimetazidine effective anti-anginal treatment safe in heart failure has been shown to exert some beneficial effect as an add-on to beta blockers in patients with heart failure in angina. There are data suggesting that it improve New York Heart Association functional capacity, exercise duration, and LV function for بعض trials. زي ما احنا شايفين في العيانين with angina pectoris with cardio ischemic cardiomyopathy, that it improves exercise capacity, we even left ventricular ejection fraction, but we are not promoting لسه ده as such, لأن طبعا يعتبر لسه trials preliminary محتاجة observation تاني ومحتاجة تبقى revisit تاني, بس in general احنا حتى لو ما اتكلمناش على benefit احنا بنتكلم على overwhelming safety and efficacy in anginal protection in this sub category of patient. الكاتيجوري الثاني السبيسيفيك اللي هو انجينا ودايبيتس, دايبيتك بيشنت طبعا فيهم peculiar سيناريو اللي هي السايلنت اسكيميا, لان ممكن يجي لهم سايلنت اسكيميا نوت ريكوردد except by holter monitoring او remote monitoring, والعيان ما بيشكيش من انجينا اكتر لان هم الدايبيتس والدايبيتك نيوروباثي اللي موجود. فحتى في العيانين دول ال number of episodes of silent ischemia per day with total duration of ischemia measured by holter monitoring was markedly improved by
الترايميتازيتين. Dear audience, طبعا التيك هوم مسجز بتاعتي السلايد الاولانيه تخص الكرونيك كرونيك سيندروم ان جنرال. ده مسمى جديد. It's a multifactorial disease and mechanical obstruction is not the only cause reproducing symptoms. واخيرا الترايميتازيدين ام ار completes the comprehensive approach directly at the cardiac cell level. والترايميتازيدين ام ار in combination with beta blocker right from the diagnosis as offered by a lot of trials, انه يتخذ على طول بيتا بلوكر even from the start علشان ال rapid control of symptoms, offer angina patients effective, safe and well tolerated angina control. ده انت ممكن تكتبه بالتليفون. مش عايز اقول ان دي براكتس ان انت تكتب ادويه بالتليفون, بس في ادويه يعني مجازا عنهم how safe they are in offering the patient this can be done. Lastly, in 2019 ESC guidelines, the strong evidence on Vestrel MR ان هو بقى class 2A instead of class 2B confirmed its efficacy in different clinical situations and even it could be used as first line treatment, special situation اللي احنا قلناها الهايبوتنسيف patient او patient with already intrinsically controlled heart rate. Thank you very much.